بەڵێ بەڕێزان لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستان کە باسمان لەوە کرد کە بۆچی لە کۆمەڵگا بە تایبەتی هەندێک خەسڵەت هەیە لە نێوان دوو کەسایەتیەک هەندێک کەس کە لە تەمەنێکی هەرزەکاری یاخود تەمەنێکی منداڵی بۆچی دەیەوێت وەکو کەسانی تەمەنێکی گەورە یاخود تەمەن 50 ساڵ تەعامول بکا یاخود هەڵسوکەوت بکا یاخود کەسانێک کە لە سەرووی ئەو تەمەنەشەوەن بە پێچەوانەوە بۆ ئەوان دەگەڕێنەوە بۆ تەمەنێکی هەرزەکاری ئەمە خودە یاخود حەزەمە پەیوەندی بە چیەوە هەیە من گفتوگۆ دەکەم لەگەڵ میوانەکەم دکتۆر دێوالی حاجی کۆمەڵناس لە پارێزگای دهۆک لەگەڵمان دەبێت. دکتۆر دێوالی سوپاس بۆ بەشداری کردنت ئەمڕۆ لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵمان دەبیت. ببورە بە داوای لێبوردنەوەیان لە هەمان کاتیشدا کە کەمێک دواکەوتی لەبەرەوەی لە ئێستادا دەمانەوێت گفتوگۆ لەسەر تەوەرەکە بکەین بەڵام دەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم چۆن دەتوانین خوێندنەوە بۆ ئەم دوو کەسایەتیە بکەین کە وەک ئاماژەم پێکرد کەسێک لە نێوان تەمەنێکی گەنجایەتیە یاخود تەمەنێکی هەرزەکاریە دەیەوێت وەکو کەسێکی تەمەن 50 ساڵ هەڵسوکەوت کا و بە پێچەوانەشەوە. ناوی خودێ مەزن و دلوان ڕاستی ئەف هەردوو تەمەنە ئێکی گەلێکی بچیک بیتن ئان ئێک گەلێکی مەزن بیتن هەردووکە معاملەکە خاص پێت بێتن هەرێکی دیف کەسایەتیاوی ئەوە مەوجود وێگاوێت حیاتاوی دا ڕفتاری گەلکەن دەوروبەرێ توی ئەف کەسایەتی گەلەکە مهمە مرۆڤ یعنی هەیەکی دیف عمریوی یە بچیک دیف عمریویە بچیکی مەزنی دیف عمریویە مەزن چرا بێت مرۆڤێکی بچیک بیتن مرۆڤ بێتن تعاملێت گەل بکەتن مەسەلەن بۆ نمونە عمریوی 4 ساڵە ئەم 5 ساڵە ئەم بچیکترە حەجبێوی چ نحیا عقلی دابیتن وەک تێگەهشتن چ نحیا حەزێت توی و ڤیانێت توی دابیتن چ نحیا بزاڤ و حرەکەوی دابیتن بگەوەیەکی مەسەلەن 45 ساڵە ئان 6 ساڵە دەفی طبیعیە بێتن ڕینتە خارێ ساعتەکێ دو ساعتە ڕینتە خارێ حرەکێ نەکات بەس یە بچیک نە ڕفتاراوی و حرەکاوی نەشێتن پێنج دقایق درستی ڕینتە خات بێت ڕابێتە بڕینیتن چکیوی هێزەکە هەی تاقەیەکە هەیت بێتن صرف کەتن بجا وەختە ئەس تێم ڕفتارێت گەلڤیت کەم چێناویتن ئەسپ پیڤەر و مقیاس و معیارێت مرۆڤێکێ بەعەمر تعاملێت گەل بچیکی بکەم خۆ گەختە ئەس گەل بچیکی گەل یە مەزن ژیت کەم چێناویت هزرێکی بچیک گەل کەم ڤێنەقی تعامل گەل کەم معنا هەرێکی چارچوفێکی ژیان خوێ هەی چێ لەشی و جەسەدی بیتن چێ عەقلی بیتن چێ بیر و بچۆنا بیتن چێ حەزا بیت شتێ وسا بیتن هەیەکی تایبەتمەندیت خواست هەین هەکە من ئەێ بعمر یە شێ ساڵی من شتێ تو ئینا ئیسقات کردم دانە لەسەر بچیکی معنای بچیک من کرد عمرێکی مەزن دا و ئەخۆ تەحەملە وان تشتە ناکەتن عەکسی وێژی هەکێ یە مەزن مەثەلەن من ڕەفتار دیەل کردن وەک بچیکەکی یە معنای ئەڤەیە من ئەوژێت حالەتی ویدا دەرێ خست ئەنەشیام ڕەفتارەکە و درستیت گەل کەم معنای ئاسی تعدایل ویژت کەم تعدایل ویژت کەم بارودۆخ خێزانت وەگە دە تێک چیتن کەسایەتیاویا پێتێویت ناو جڤاکی دا دەورێ خۆ ناینیتن. باشە دکتۆر کەواتە تا چەند ئەم هەڵسوکەوتانە ئاساییە دەتوانیت بە ئاسایی تێبڕوانی؟ یعنی سەر مرۆڤیت مینیتن سەر مرۆڤیت مینیتن حتا حدێکی مرۆڤ شێتن یعنی هەندێک مەثەلەن هەندێک پێنگەوە پاوێژتن گەل هەر کا ئەچیم گەل ویژی پاوێژم گەل ویژی پاوێژم ڕاستە یەکێ عەمر کەفتی مەثەلەن احتمال هەکە تو بشێ مەگەلێک تێن خدان عەمرن عەمرەوە بیا هەفتێ هەشتێ ساڵ چێ بیتن هزر و بیرێت وان هشتی بچیکێکیت لێ هاتین طبیعیە یعنی حتى تگەیتەوێ دەرەجێ مەیدیتی عەمرەوی ختە گەلەک چتە هەشتێ و نۆ ساڵێ و سەد ساڵێ چاوە بچیکی ددانێت وشنی تێن دانێت واشنیکا تێنەڤە جارەکا دێ ئان ئەو هزر و بیرە سەرێوادا ئەو هزر و بیر احتیمالە تێت ڤی عەمری نەمای نەشتێ بچیکایت لێ هاتین بەس نە معنای ئەڤەیە ئەڤەیە بیە بچیکەک نە معنای ئەڤە ئەڤە هەر عەمرێ خۆیێ مەزناتیەدایە تو وەک ڕەفتارێ دێتگەلکەی وەک ئەف عەمرێ ئەف تێدا ئەف ژیانەوی ئەوە ئەو وێگاڤێت بۆرینیتن کادە ئەو تەحەملە چکەتن دی حەج چکە دلێویل سەر چیە هۆسا نەمعنای عەقلێوی شتی بچیکە لێ هاتی ئەش درام تەعاملە بچیکێکێ مەسەلەن یە پێنج ساڵی ئان یە ده ساڵی دێ تەعاملێت گەل کەم بەرندێ کە سەروبەرێت ویدا مەسەن احتیمالە ئەوی گەلەک ئێشێت هەین ئەوی بچیکە ئەف ئێشەنینن مجرد وەک عەقلیشتی بچیکەکی لێ هاتی بەس وەک لەش نەشتی بچیکەکی لێ نەهاتیە وەک مەسەلەن متطلبات و ڤیان و تشتێ لە شێوی طلب کردن ئان مەسەلەن هەستێ توی تێدا شتی بچیکەکی لێ نەهاتیە بەس تەفکیر ئەوی شتی بچیکەکیە لێ هاتی بەرەندێ ئەم دێ وەک مرۆڤێکێ بعەمر یخدان پێتیڤیە تایبەت ئەم دێشێن تعاملێت گەلڤی بکەین تا ژیانایی بدرستی بڕێڤەشیت کێماسی و قسیری نەکەونە تێدا. زۆر باشە دکتۆر کەواتە چی وا دەکات کە ئەم دوو کەسایەتیە بەم شێوەیە هەڵسوکەوت بکەن ئەمە چیا چی وایان لێ دەکات وەکو خەیاڵێک خۆی دروستی دەکات یان ئاماژەت پێکرد وت وەکو حەزێک بەڵام چی وا دەکات یەکجار بەم شێوەیە کە کەسێک لە تەمەنی پێنج ساڵی بتوانێت هەڵسوکەوتی دە ساڵی یاخود کەسێک لە هەرزەکاریە تەمەنێکی تا تەمەنێکی گەورە تەعامول لەگەڵ بەرامبەرەکەی بکات؟ مەوزوعێکی دی هەیت ڤێرەدا ئەوەیە دایما ئەvê ئەvê بچیک مثلا بەرامبەر یە مەزن محاولەکەت خۆ بین تەوی یە مستەوای یعنی خۆ بگەین تا مستەوایەکێ مەزن خۆ بینیتن چێت بیتن یە معجبە بە بشکلێکی مثلا دی محاولەکەت سەروبەری خۆ ڕێک و پێک یا خۆ ژیانە خۆ ڕابن ڕشێت خۆ حتا ئاخنێت خۆشی ئەم بژین چافلێکەرە یعنی دێ چاف لوواکەتن ئەبێت مەزن چێ بیتێکە هەیە بچیکە بۆ نمونە ئەمرەی دو ساڵە سێ ساڵە ژی بەسەکە بیت بۆ پیرەوی مەثەلەن بۆ نمونە یە جگارات کێشێت تەنان بەرێ مەد گوتێ قەلی ناوێ مەثەلەن ویجی پێخۆشە کە جگارەی دەست نەکەوی دێ دێ دارێکی بچیک ئانژی دێ مەثەلەن قەلەمێکی هەرگی شتی جگار لێکەتن عەسەد بێت ئەو ژی مەزن بیتن هشتیوی لێ بێتن خۆ بیتە بەنای یە معجبە بڤی مرۆڤی ئەو یریتی پێش چاوێت خۆ نەفی ئەو نمونە کە گەلەکە مەزنە حەزکە تشتیوی لێ بێتن بەجا ئەڤ وەختێ ویدبین معنای چاوی ویدای مەزنە دی قدرێوی گەلەک گریتن ڕەفتاراوی گەلوی دێ هۆساویتن ئیهاناوی ئاژی ئاخفنێت کرێت گەلوی ناهێنە گوتن یعنی حتی بچیک عمرێ خۆی بچیکاتیە ژیدا بەس vê ڕێزەی لێت گریتن ئەڤ دەفمە گەلەکە مهمە ئەف فارقی عمری یعنی دەمیت هەیەکت عمرێ خۆدا بەس وەک هزر و بیر و خەیاڵت وی ئەڤە نمونە مستقبلی حەسکەتن وەلێ بێتن یعنی حتی گەلە جار دوشتێک گوتە گوتە بچیکا مثلا تدوێت تۆ شتی کێ لێ بێ میتە شتی فلان کەسی لێ بێ نمونەیەک تێت بەحسی سەیدایەکی کەن دەولەتێکێ حتی الجهه شولێ خو چو جهه داوامە خو یعنی تبێت ئاوێکی دەرباز بووە و خو ئاوێت دا و جلکێت خو تەلگرتن داتەر نەبە چۆرە خێری شنیکا جلکێت مامۆستایەتت کردنەوە گوتە بچیکەوە دەبێت هەنگ چ لێ بێن ئەگەر مەزن من گوتم حەسکەن شتی فلان سەیدای لێ بێن دەفۆنە ئەو نمونەیە بەرامبەری وێ مرۆڤێ مەزن وەختێ تێت ڕەفتارت گەل مرۆڤێ بچیک تکەتەن ئەو ئەوژی هوسە بەغدەتەوی یعنی بۆ مستەقبلێکی دانیتن ئەنی گەلێکی هەیە عەمرە بچیکەویە بچیکە جە عەمرەوی سێ ساڵە چهار ساڵە بشتوارە کوڕێ من دختۆرێ مەسەلەن پاشە ڕۆژێ تو دەبیە فلان تشت یعنی ئەشوی دیام عەردەکی بووم کچکەکە بچیک بوو خان مەگوتی سەحکەنەوێ واتە دکتۆر دەتوانین بڵێین مامەڵەی خێزان و دەوروبەریش کاریگەری هەیە؟ تەئسیرەکە گەلەکا مەزنە هەی ئەو بارودۆخێ مرف ناو داژیت ئەو خێزانە مرف ناو داژیتن ئەم کوردیا مبینی کەتوار یعنی واقع ناو داژیتن کارتێکردنەکە گەلەکە مەزنە هەی هەرێک عمرێ خوددا ئان هەیە چاوە ڕەفتارێت گەل یەدیت کەتن ئان چاوە بەرێ خود دەتێ ئان هزرا خوددا هزراویدا کا چ چێت بیتن و چت بینیتن بۆ پاشەڕۆژی هەرێکا چ بوویت بین مەسەلەن یە بچیک چ بوو مەزنیت بینیتن یە مەزن ژی چاوە بەرێ خود دەتێ یە بچیکی ممکنت مستقبلی دا ئان پاشەڕۆژێ دا کە بگەیتە چ پلە و چ لێ بێتن و ئەڤەریش تەبعەن خەریتەی چێت کە تایبەت یە بچیک هەکە مەزنی ڤیا بۆ خاڵێکێ دانیتن ئارمانجێکێ دانیتن کو بگەهیتێ ئەو چێتر هەر دەستپێکی بۆ ڕەسم کەتن خوب ئاخفتنێ بیتن تعاملێ بیتن بەتە هەندە جهێت وسا معناوی ئعداد داوید کەتن دا بگەهیتە وێ پلێ وێ دەرەجە ئەو ژیک بچیک ژیک دێ خۆ ئینتەوی مستەوای هەکە خۆب جلکێت خۆ بیتن ئاخفتنێت خۆ بیتن ڕەفتارێت خۆ بیتن دێم حالیکت خۆ مازن کە تۆ بینتەوی جهی ئەو جهێ دەی بابات ڤیا ئان بارودوخێوی دڤیا و ویژی حەزل سەر هەبیتن. زۆر باشە دکتۆر هەندێک کات ئەو کەسانەی کە تەمەنیان لە سەروو 50 ساڵەوەیە بۆ نمونە دەگاتە 70 ساڵ بەڵام هەندێک هەڵسوکەوتی وەکو کەسانی گەنجی لێ دێتەوە دێتەوە خوار تەمەن 20 ساڵ 18 ساڵ ئەم خەسڵەتە بۆ ئەم بۆچی وا حەزەکات بەم شێوەیە هەڵسوکەوت بکات ئەمە تا چەند ئاساییە؟ ئەڤە عەمرەکە هەیت بژنێ عەرەبیەت بژنە تەسابی معنای ئەڤەیە مرۆڤ عەمرێ خۆی دە بچێک فەرە سەر شێ ساڵیەدا و هەفتێ ساڵیەدا فعلا هەندێک ڕفتارێت گەنجات کەن جحێلت کەن یعنی دێ شتی مرۆڤێکی عاشق بێت على سبيل المثال ئاژێک هەندێک سعبات و تڕانە ئەوێت گەنج نۆبەینە خودات کەن ئەوژی دێ بە شکلی ڕات بن منێ ناصر دایە گوتی ئەلا لەیتە الشباب یعود یوما فاخبره بما فعل المشیب خوزی کا جحێلینی و گەنجاتی زڕی واڤە نام گوت بۆیە کا جحێ یعنی پیراتیە چ بسەری مەیە ئینای معنای هەچەکو. Temen û emrê gencayetiyê hindek tiştê tê de heyên, hez û xewn û xeyalê tê de heyên, mirovê bi emir keftî dest mirovî nekeftiye. Vica ez bavê ten, ew jî ez bavê ten. Carek me got îhtîmal ez bavê xêzanî ne. Zelamekî dê jin gay min dê sehkê emrê 70 sale jî reftarê tu dêştî cihêlekî lê hêtin vigavê çît bixwe kiçkekê gergêt ajinkekê gergêt dê bixwe bînyêten. Bi hedê îhtîmal Bi cilkê xwe dê mihawelê ketin xwe welê ket meselen. Bi axivnê xwe dê xwe welê ket. Bi teamila xwe meselen gel xêzana û dewr û bera û hevala û hogira. Dibêjin baba heçe ku tiştînkayê cihêl wê ve ev xwe emrê wî 70 80 sal in. Veca hinde tiştê hey wel mirovê diketin. Û tebîetê beşeriye jî hes naketin. Xwe yê bi emir jî bitin. Yani bedil şeva em çûne defêkî me got wextê cihêl niyê tu wisa wê got vegavê ma ez ê çawa me. Min got wellahî tu Mirovekê bi emrî yanî yê pîr yê besî yê keşxeyî û yê canî û maşallah û serûberî. Belê kerem bike. زۆر باشە دکتۆر هەندێک کات کۆمەڵگاش لە ئاستی ئەم دوو کەسایەتیە ئەم کەسانە ڕووبەڕووی ڕەخنابنەوە ڕەحم بەم کەسایەتیانە ناکات تووشی گاڵتە دەبنەوە گاڵتەیان پێ دەکەن یاخود دەڵێ کەسێک لە تەمەنێکی گەورەی یا خۆی مناڵ دەکاتەوە یاخود کەسێک بۆ بەو شێوەیە مناڵە و ئەم هەڵسوکەوتە گەورەیە دەنوێنێت زۆربەی کات ئەمە تووشی ڕەخنەیەکی زۆریش دەبنەوە چۆن تەعامولیان لەگەڵ بکرێت؟ نه یا ئەو یا خەلەتە نە یا درستە بۆچی چونکە ئەف مرۆڤە وەختێ ڤی شۆلیت کەتن یەت حالەتێکی دادژیتن چ حالەتێکی نەفسی بیتن چێ اجتماعی بیتن نەیە سرۆشتیە یعنی ئەم شێن بێژین حالەتی طبیعی 80 سەدێ مثلا 90 سەدێ خەلکێک حیاتە خۆ ڕوتنی ڕێڤەدەن ئەێ عەمرە و تەمەنە دیف عەمرێ خۆ و تەمەنێ خۆ و ژیانە خۆ بڕێڤەت بتن و بێ کو تشتێک سەر دیار بیت وەک ملاحظە ڤەژی خۆشتی گەنجالێ کری بچیکا لێ کری ئانیە بچیکە مەسەلەن عەمرێوی مەسەلەن 5 ساڵە 10 ساڵە خۆشتی مرۆڤێکی لێ کری عەمرێی 70 80 ساڵە معنا ئەوانە حالەتێکی خاصی هەی چاوە بگەڤەیەکێ نەساخەت ناف ماڵدا پێتیڤی ڕەفتارەکە جوان و تازە گەبێ دەکەن چێکی حالەتێکی خاصی هەی ی پێتیڤی چاودانەکە تایبەتە ئەف مرۆڤێ تەمەن ژی خۆ بچیک کەتن ئانیە بچیک خۆ مەزن کەتن تبێت هەندێک شارەزایت تێگەهشتی بزانن دێ چا ڕەفتاری گەل کەن فعلا چەنە بنە جهێ ترانە چ گەلە جا ئەم کوردیامە ڕەخێمەند بیژن ئەم بێلومە احتمال مرۆڤ ژی بگەیتەوی عمری يعني نفس رفتاره و خرابتر مرۆڤ ژی بکەتن معنای ئەوەیە ئەم تبێتن هەندیمە پێی شێوی بیتن تعاملت گەلوی بکەن وەک دکتۆرێک وەک بابێک وەک سەیدایەک چارەسەریە بۆ بینین بزانین جوانترین ڕفتار چییە دا ژیانە خوب درستی بڕێڤە بتن خەلەل و خەلەتی چێنە بن ئەێ مەزن دە تەسەرفاتت کرێت بکە تبجە نامجتەمەعیدا بیتە جهێ ڕەخنێ و نەقدێ و ئیهانێ و بێڕێزی لێگرتنێ. بەڵێ سپاس بۆ دکتۆر دێوالی حاجی کۆمەڵناس لە پارێزگای دهۆکەوە لەگەڵمان بووی سپاس بۆ بەشداریکردنت.